زیارت ءَ فتنہ الخوارج ءِ ہلاف پولیس ءُ سیکورٹی فورسز ءِ سوبمندیں آپریشن ءِ سرا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ دلجمی درشان کنان ءَ گوشتگ، ناشرکارانی ہلاکت فورسز ءِ بہادری ءُ پیشہ ورانہ مہارت ءُ مؤثر حکمت عملی ءِ واضح ثبوت انت۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ زیارت ءَ فتنہ الخوارج ءِ نیمگ ءَ چہ پولیس چوکی ءَ ناشرکاری ارش ایر جتگ ءُ گوشتگ، ارش ءَ شہید بوھوکیں ایس ایچ اوز ءُ دگہ پولیس اہلکاراں خراج عقیدت پیش کناں، شہدائے درجات ءِ بلندی ءُ کہول ءِ واستہ صبر جمیل ءِ دعا کناں۔ کوئٹہ ءَ ہنا ءُ ڈوک ویل ءِ ہلاف ایئرپورٹ روڈ ءِ سرا قبائل ءِ احتجاجی نندانک سیمی روچ ءَ چہ برجاہ انت۔ مظاہرین ءَ گوشتگ کہ وہدے آرمی چیف ءِ آمد نہ بیت انت، شہدائے تدفین نہ کن انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ ٹیلی فون رابطہ کنان ءَ صوبہ ءِ امن ءُ امان ءِ انوگیں جاور ہال ءِ درگت ءَ سرپدی داتگ، خصوصاً ہنا ءُ ڈوک ءِ ناشرکاری درگت ءَ آگاہ کنگ بوتگ۔ کراچی ءَ ناشرکاری ءِ مزنیں منصوبہ بے سوب کنگ بوتگ، سی ٹی ڈی کاروائی کنان ءَ دو ناشرکار دزگیر کتگ۔ سی ٹی ڈی واکدارانی ردا دزگیر ناشرکارانی سیادی چہ کالعدم بی ایل اے ءَ انت۔ دزگیر ناشرکارانی تہا مجاہد بلوچ ءُ فرید بلوچ ہوار انت۔ بلوچستان ہائی کورٹ ءِ پرمان ءِ سرا عمل درآمد کنان ءَ جوائنٹ روڈ ءِ سرا دگ ءِ کش ءَ موٹر سائیکلانی سرجم ءَ ہلاس کنگ بوتگ، چریشی ءَ پد ٹریفک ءِ روانی ءَ گہتری اتکگ۔ بلوچستان ءِ گرین بیلٹ ءَ چہ نامداریں ضلع اوستہ محمد ءِ زرعی آپ ءِ قلت ءَ چہ دہکان، کسان ءُ زمینداراں جیڑہانی آماچ کتگ۔ آپ ءِ یکشل ءَ کمی ءِ سبب ءَ ہزاریں ایکڑ زرعی اراضی بنجر بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں اضلاعاں مروچی موسم ہشک ءُ شدید گرم بوگ ءِ گمان انت۔ کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 39، کلات ءَ 34، زیارت ءَ 30، ژوب ءَ 37، چمن ءَ 40 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سانگھڑ ءَ سانگھڑ ڈیموکریٹک الائنس ءِ نیمگ ءَ چہ افغان مہاجرین ءِ بھادری ءِ لوٹ ءِ حق ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ چہ تران کنان ءَ جبار جونیجو، سلیم ڈاہری، قاسم عادل لغاری ءُ اے دگہ رہشوناں لوٹ کتگ کہ ضلع سانگھڑ ءَ ہواریں تیوگیں سندھ چہ افغان مہاجرین ءَ واتر دیم دئیگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ اسمیڈا ءِ درگت ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ کسانیں کاروباری ترقی، برآمدات ءِ گیشی ءُ صنعتی آسراتی ءِ دیمروئی دئیگ ءِ جائزہ زورگ بوتگ۔ دیوان ءَ اسمیڈا ءِ نیمگ ءَ چہ ایس ایم ایز سہولت ءِ واستہ جتائیں اقدامات ءِ سرا بریفنگ داتگ۔ بنجاہی ہزانگی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ بجٹ ءَ تنخواہ دار طبقہ ءِ واستہ ہمینچو بیت کنت کمک کن انت۔ کراچی ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، درمیانی مدت ءِ ٹیکس پالیسی اسٹیک ہولڈرانی مشاورت ءَ چہ مرتب کنگ انت۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ ملک اسکیم ءَ نہ چلیت بلکہ جوانیں پالیسی ضرورت انت۔ ایل پی جی، پٹرولیم مصنوعات ءِ نہادانی سرا مہلوک ءَ گیشیں ٹیکس جنگ بوگ ءَ انت۔ بلوچستان ءِ ضلع زیارت ءِ دمگ منگی ءَ پولیس ءِ پوسٹ ءِ سرا سلاہ بندیں مردمانی ارش ءَ پولیس ءِ نو کارندہ شہید بوتگ انت۔ زیارت ایس پی عبدالقدوس ءِ ردا نو افسر گوں سلاہ بنداں گوں تیرگواری ءِ وہد ءَ شہید بوتگ انت۔ شہیدیں کارندہانی لاش ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ زیارت ءَ بھارتی اسپانسرڈ ناشرکاری ارش ءِ مذمت کتگ ءُ شہادت ءِ سرا نو پولیس کارندہ ءَ خراج تحسین پیش کتگ۔ محسن نقوی ءَ گوشتگ کہ امن ءِ ہاترا وتی جان ندر کتگیں شہید راج ءِ شان انت ءُ آہانی بے مٹیں قربانی ہچبر شموشگ نہ بنت۔ معاون خصوصی برائے داخلہ بابر یوسفزئی ءَ گوشتگ کہ زیارت ءَ سیکورٹی فورسز ءِ سوبمندیں کلیئرنس آپریشن ءِ نیام ءَ 15 ناشرکار ہلاک بوتگ انت، چوشکہ فتنہ الخوارج ءِ خلاف کاروائی ءَ نو پولیس افسران ءُ اہلکار شہید بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ دہشت گردی ءُ آہانی سہولت کارانی ہلاف انٹیلیجنس بیسڈ آپریشن بلوچستان ءَ چہ ناشرکاری ءِ ہلاسی ءَ داں آپریشن برجاہ بیت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ ردا ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ صبغت اللہ شاہ جی ءَ دئیگ بوتگیں سزا ءِ ہلاف ءَ بلوچستان ہائی کورٹ ءَ اپیل دائر کنگ بوتگ۔ کمیٹی ءِ ردا انسداد دہشت گردی عدالت ءِ فیصلہ ءَ کالعدم قرار دیگ ءُ انصاف فراہمی ءِ دستبندی کنگ بوتگ۔ بیان ءَ فیصلہ غیر منصفانہ قرار دیان ءَ شفاف عدالتی کاروائی ءِ لوٹ کنگ بوتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ پاکستان ءِ جتائیں کثیر الجہتی سفارتی چست ءُ ایرانی درگت ءَ پیش رفت جائزہ زورگ ءِ واستہ اعلیٰ سطح دیوان ءِ سروکی کتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار دیوان ءَ جتائیں آؤکیں اعلیٰ سطح ءِ میان استمانی پروگرام ءُ دیوانانی تیاری ءِ سرا بریفنگ داتگ۔ خضدار ءِ قومی شاہراہ M8 نیشنل ہائی وے کھوری بلونگ ءِ دمگ ءَ چہ پرشت پروش ءِ آماچ انت۔ تعمیراتی کار کہ 3 سال ءَ پیسر بندات بوتگ انت، کار انگت ءَ سرجم نہ بوتگ انت۔ ٹرانسپورٹر ءُ مسافر ساعت ساعت ءَ آپ ءِ کشگ ءِ ودار انت۔ کوئٹہ ءَ صوبائی وزیر داخلہ میر ضیاء اللہ لانگو، صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ ءَ ٹراما سینٹر ءِ تر ءُ تاب کنان ءَ ہنا ڈوک ءَ تیرگواری ءَ چہ ٹپی ئیں قبائلی مردم ءُ پولیس اہلکار ءِ عیادت کتگ۔ صوبائی وزیر داخلہ ءَ گوشتگ کہ ہنا ڈوک ءَ ناشرکارانی ہلاف آپریشن برجاہ انت۔ اوستہ محمد شہر ءِ گنجان آبادی سرا مشتمل سلیم کالونی ءِ نیاما گوزوکیں واٹر کورس دمگ ءِ مردمانی واستہ جنجالانی آماچ انت۔ واٹر کورس ءَ ہرابیں آپ ءُ سیوریج ءِ سبب ءَ آپ لوگ ءَ داخل بوگ ءَ بندات بوتگ۔ عبدالغفور ہوت ءُ حاجی عبدالغفور رند ءِ نیاما بازیں ماہ ءَ چہ برجاہیں قبائلی جیڑہ گیش ءُ گیوار بوتگ۔ صلح ءَ پد دوئیں فریق یک دگرے گلاش کتگ۔ دوئیں فریقاں اڑوکی ہلاس کنان ءَ امن برجاہ دارگ ءِ عزم درشان کتگ۔